گدان پوڈکاسٹ ءِ چاروکاں من مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا ات شمئے زندمان وش با۔ انچوش کہ پنجگور ءَ ما وہدے کہ چمشانکے دیاں، گڑا چوناہا بلوچستان ءِ تہا دراہیں جاگہاں جاور حال ہراباں، امن و امان ءِ مسئلہ، منشیات ءِ مسئلہ، بے روزگاری ءِ مسئلہ، بارڈر ءِ بندی ءِ مسئلہ، اے دراہیں جیڑہ ہر جاگہ، ہر شہر ءِ تہا ہستاں۔ بلے پنجگور تو گوشے کہ جو درستاں چہ گیشتر لاوارث تریں۔ پنجگور ءِ تہا دو ایم پی اے اور یک ایم این اے ہستیں، بلے انگتاں مردم گسانی تہا روگ ءُ کشگ بئیگ ءَ آں، انگتاں مردم بے روزگار آں، انگتاں منشیات ءِ نشہ ءِ چش درستاں چہ گیشتر ریشو اود زیادہ تریں۔ اور پنجگور چونکہ بارڈر ءِ سرا ایں، بارڈر ءِ بندی ءِ حوالے ءَ چہ ہمے ٹوکن مافیا ءَ عام مردم ءِ سرا چنچو ظلم و زور کرتا یا کہ چنچو رو ریا کرتا، اسپتالانی کنڈیشن، اود سوشل مسئلہ، اود ءِ تہ و توکی جیڑہ و جنجال چی آں؟ مرچی ما گپ کناں ہمیشانی سرا کہ مئے مہمان ءِ واجہ عادل ارباب صاحب، کہ واجہ عادل ارباب صاحب ءَ من وت دیستہ زاناں کہ منی چماں من زندگی تہ دو مردم دیستہ کہ آنی تہ یکے عادل ارباب ایں کہ آ والنٹیئرلی کسانی ءَ چہ بگر مردمی ءِ مرگ و قبرستان ءِ دفن کنگ ءَ و یک دگہ بیماری و اسپتال یا ہر جاگہ ءَ آ گون بوتگ اوں و تانکہ بارڈر ءِ بندی ءَ یا کہ پنجگور ءِ اجتماعی جمعی مسئلہ کہ اوور آل درہائیں مردمانی مسئلہ آں، اود ءَ گپ ءِ توار، اگاں جند ءِ دست ءَ رستہ، گوں دست ءَ فزیکلی گون بوتگ اوں، اگاں دست ءَ نہ رستہ کہ آ مسئلہ دگرانی کرا بوتہ، بلے آئی توار گوں درہائیں آل پارٹیزاں گون بوتہ، آئی نچارتہ اے پارٹی اے، آ پارٹی اے، کجام این جی اوز ایں، کجام سی بی اوز ایں، بلے آئی ہر وہداں گوں والنٹیئرلی کار کرتہ اور کنگ ءَ ایں۔ مرچی کہ مئے مہمان ایں گوں آئی ہم پنجگور ءِ تہ ءُ توکی جیڑہ و جنجالانی اور خاص کر بارڈر ءِ بندی اور منشیات ءِ حوالے ءِ سرا اور سرکاری نمائندہانی کردانی حوالے ءَ گپ کنن ایں۔ دروت و درہبات عادل صاحب، تئی منتوار، لک لک منت کہ تو آہتے مارا مرچی وہد ءَ گدان جوائن کو، اولی چکر ایں تو آہتے، ما ترا گدان ٹی وی ءَ وش آتک گوشاں، درستاں ساری اور تئی منت ءَ گراں کہ تو مارا وتی وہد ءَ۔ مہربانی شمسر، تئی لک منت بی من گری کہ تو مئے وڑیں یک کسانیں مردمے را موقع دات وتی چینل ءِ تہا اور مخلوق قوم و راج ءِ واسطہ۔ مطلب ایشی کہ چیزے ہرچ حال احوالے بی انشاءاللہ تعالی۔ منتوار آں، سلامتی شمئے مزنی۔ واجہ چونا کمو ما پنجگور ءِ حوالے ءَ کہ ہرچی کس کہ پنجگور ءِ جیڑہ و جنجالاں، شما چونا سوشل ایکٹیوسٹ ئے، اے جست درا ہمے وڑا چاگردی حوالے ءَ چہ بنت، بلے بندات ءَ تو کمو ہمے چاروکاں وتی جند ءِ بابت ءَ گوشت کرت کنے چیزے کہ۔ جی ہو، بالکل سر، گپ ایش کہ ما 2010 الحمدللہ مرچی کہ سوشل و سماجی کار بوتگ انت تو ما اسٹارٹ کرتگ انت۔ بنیادی طور ءَ مطلب ما چہ خدا آبادان ءِ قبرستان کمیٹی وتی کاراں را شروع کرتگ ات۔ تو ہمے پیما مطلب ایش الحمدللہ مطلب ایش مرچی پنجگور ءِ تہا و پنجگور ءِ ہر طبقہ یا ہر مظلوم و ہر غریب و ہر وڑیں معاملات کہ بوگ ءَ الحمدللہ من مطلب ایش ہمائی در ءِ دپ ءَ روزانہ مطلب ایش کہ منی کار ایش صبح ءِ سرا من در کائیں تا مغرب ءَ تک مطلب ایش کہ مطلب ما سوشل و سماجی وتی قوم وتی راج ءِ خدمتانی تہا مصروف عمل اوں۔ تو چہ خدا آبادان قبرستان ءَ بعد مطلب پدا ما پنجگور ءِ تہا مطلب یک دگہ شہداء نور القرآن کمیٹی جوڑ کرتگ ات کہ آ پنجگور ءِ تاریخ ءِ تہ تمامیں شہید بوتگیں قرآن پاک اور احادیث مبارکہ آناں ما خدا آبادان ءِ سرزمین ءِ سرا مطلب ایشی شش ٹوہیں گار جتا اور لاکھونا کروڑونا مشی بلکیں اربانی حسابا مطلب ایشی تاریخ ءِ تہ خدا پنجگور ءِ شہیدیں قرآن مجید بوتگ، آ ہم ما مہتگاں پہ احتراماً ہمدا وتی گارانی تہا دفن کرتگ، خدا آبادان ءِ سرزمین ءِ سرا آل پنجگور سطح۔ تو باقی پنجگور ءِ تہا کجا کہ یتیمی بوتا، غریبی بوتا، بزگی بوتا، لاچاری بوتا، بیوسی بوتا، کجا کہ مطلب ایشی کہ یکے جارے مارا جتا، من آئی در ءِ دپا شتا، ہنچیں بیمار بوتگاں پنجگور ءِ تہا، مطلب 20 ءِ قریب ءَ کہ لا علاج بوتگاں، بیوس بوتگاں، کڈکانی تہا کپتگاں۔ تو الحمدللہ مطلب ایشی گوں قوم و راج ءِ مدد تا، قوم و راج ءِ مدد تا، ما جارے جتا، یک اپیلے کرتا، تو مئے اوورسیز پاکستانی بلوچ بھی ہستاں، امارات ءَ ہستاں، مسقط ءَ ہستاں، اور پنجگور سمیت بلوچستان برے منی جند ءِ راج و قوم ءَ را ما لک بار مطلب ایشی یعنی شکریہ ادا کنی کہ ما ہر وقتے کہ منا یک جنجالے گی پہ وتی راج ءِ خاطرا، یک بیماری ءِ خاطرا، یک جنوزامی ءِ خاطرا، یک معذوری ءِ خاطرا، تو ما یک جالے کہ جنی منی راج گوں ما باز تاوان کنگائیں۔ تو مطلب ایشی 20 ءِ قریبا انچیں بیمار بوتگاں کہ الحمدللہ ثم الحمدللہ آ باقاعدہ طورا مطلب ایشی مرگ ءِ بستری ءِ سرا بوتگاں، بلے آ انو کاروبار کنگا آیاں، باقاعدہ طورا بازار ءَ ترگا آیاں۔ اور ہنچیں مطلب تقریباً 24، 25 ہنچیں گھرانہ بوتگاں، مساجد و مدارس بوتگاں کہ الحمدللہ ہم گوں قوم و راج ءِ مدد و تعاون ءَ اودا بور جتا، سولر سسٹم کرتا، ڈیمو کرتگاں۔ اور ہنچیں مطلب تقریباً 25 ءِ قریب ہنچیں معذور پنجگور ءِ تہا بوتگاں۔ الحمدللہ مطلب ایش ہنچیں پدا گھرانیاں تعلق داشتہ کہ آیانا کس ءَ جست و پد نہ کرتگاں، تو آیانا ویل چیئر بھی ما داتگاں، واکر بھی داتگاں، کموڈ بھی داتگاں۔ مئے راجے پدا انچیں زالبول ہستاں کہ آ مطلب یتیمی ءِ شکل ءِ تہا بوتگاں کہ آنی مطلب پاد پرشتگاں، دستش پرشتگاں یا پیدائشی طورا معذور بوتگاں، کڈک و کوہانی تہا کپتگاں، بلے الحمدللہ مطلب ایش اودا ما وتی مدد و کمک کارا کرتہ۔ اور دومی اعتبار مطلب پنجگور ءِ تہا لاوارثیں اودا کہ والنٹیئرلی ہر وہداں چہ کہ مردمے مرگ بوتہ یا کہ دگہ جیڑہ و جنجالی بیماری بوتہ تو گون بوتگے گوں۔ انچو کہ تو وت گوشت انو کہ ما وتی کار ءِ جند چہ خدابادان قبرستان ءَ اسٹارٹ کرتہ کہ بندات شما وت کرتہ۔ واقعی اے ما وت دیستہ ہر وہداں کہ تو دراہیں چیزاں گون بوتگے گوں، مردمے مرگ ءَ چہ بگر تاکہ روچے مروچی انی تانکہ اجتماعی مسئلہ کہ سجیں اوور آل پنجگور ءِ مسئلہ ایں، امن و امان ءِ مسئلہ ایں، منشیات ءِ مسئلہ ایں، بارڈر ءِ مسئلہ ایں، مطلب شمودا چہ بندات کنگ ءَ تئی توار ہر جاگہ گون ایں گوں۔ نوں ادا سیاسی پارٹی بھی ہستاں، ادا مذہبی جماعت بھی ہستاں، ادا بازیں دگہ این جی اوز و سی بی اوز ہستاں کار کنگ ءَ آں۔ بحیثیت عادل تو اے دریں کاراں کہ دیستگ، تئی چماں پنجگور ءِ مستریں جیڑہ و جنجال مستر چی ایں؟ پنجگور ءِ مستریں مسئلہ ءِ جند یکے و امن و امان ئیگ ایں۔ کہ انو پنجگور ءِ تہا مطلب ایش ایں کسی بھی شہرے ءِ تہا، کسی بھی گاؤں ءِ تہا یا بھی ایریا ءِ تہا کس محفوظ نہ ایں، نہ مخلوق ءِ جان محفوظ ایں، نہ مال محفوظ ایں۔ تو پنجگور ءِ تہا مطلب ایش ایں پدا بدامنی ءِ مستریں وجہ بے روزگاری ایں۔ بے روزگاری ایش ایں کہ مطلب پنجگور سمیت بلوچستان بھر ءِ تہا سرکاری سطح ءَ کوئی نوکری چاکری نوجواناں دئیگ بوگ ءَ نہ ایں۔ تو پدا مطلب مئے ہست و نیست و بارڈر ات۔ نوں بارڈر چا کہ بند بوتا، پنجگور ءِ تہا ما مطلب ترا گوشگ لوٹی کہ دزی و ڈونگی وتی عروج ءِ تہا ایں۔ پرز کہ من ترا وتی خدابادان ءِ مثال ءَ دئیں کہ ہنو اگر ما ادا مطلب مئے پاکستانی پنجگور ءِ مطلب شپ ءِ 8 بجہ کہ ما نشتگاں، خدابادان ہما سرزمین بوتا کہ خدابادان ءِ تہا مطلب ناریں ماکسک نہ گشتگاں۔ تئی جندے وتی جندے گس بوتا، تو وت ہمدا گشتا نشتگے۔ تو ہمے علاقہ خدابادان ءِ ہنو اگر مین روڈ ءِ سرا مئے کہور قبرستان ایریا جو مطلب ایران بارڈر روڈ گوشگ بی، اگر ہنو مطلب یک مردمے برو تو آ ہمے سرپد بی شپ ءِ 3 بجے یا 4 بجے۔ مطلب اگر داشا مہمانی بیتیں، داشا مطلب ایشیں تو وتی زاگ نہ، تئی جند مطلب ایشیں تا داش والا کرا شت کرت نہ کن۔ تو آ ایشیں کہ پنجگور ءِ تہا یک انچیں بلاہیں انو بدامنی، یک انچیں تباہی طرف ءَ رہگا، مخلوق انچو پریشانی، انچو پریشانی کہ اگر ایمرجنسی صورت ءِ تہا ہمے پنجگور ءِ ٹیچنگ ہاسپٹل ءِ تہا اگرچہ مطلب سرنجی موجود نہیں، لیکن شپ ءِ نیما اگر یکے را درد و دوری بگی، آ موت ءِ انتظار ءَ کن، لیکن چہ وتی ڈکا درآیگ انتظار کنگ ءَ نہیں۔ گڑا اے بابت ءَ اود ءِ نشتگیں مردم کہ سیاسی پارٹی آں یا کہ مذہبی جماعت آں یا کہ ایدگہ سرکردیں مردم سرکار ایں، ایشی ءَ دراہ زاناں کہ بنیادی سبب چی ایں اور بدامنی ءَ کئے کنگ ءَ ایں۔ گڑا ایشانی حل نہ کنگ ءِ سبب چی ایں؟ مطلب چو لاوارث یل داتا پنجگور ءَ را، اے ترسے یا کہ ہر کس وتر یکر کنگ ءَ ایں کہ من ءَ کار نے؟ ایشی باری ءَ گپ ایش کہ پنجگور ءِ تہا پدا پچا ایش کہ پنجگور ءِ تہا و یکی دومی ءَ نہ سیاسی حیثیت ءَ تسلیم کن، نہ یکی دومی ءِ سوشل و سماجی خدمت ءَ تسلیم کن۔ پنجگور ءِ تہا ہنچیں یک نفسیاتے جوڑے کہ اگر تو گوشے من شیرے جوئے تاچینی، گوشی تو دروگ بندے، تو کریڈٹ لوٹگا ئے، تو خامخا مارا مچنگ کنگا ئے۔ پنجگور ءِ تہا بدبختی ایش کہ اقتدار والے پارٹی نیشنل پارٹی اور بی این پی عوامی۔ اے گوں یکی دومی ءَ ہنچو زداں، ہنچو زداں کہ ہر اسٹیج ءِ سرا یکی دومی ءَ مطلب ایش ذات ءِ سرا حملہ کناں۔ تو ظاہر ہے حکمرانی جو ہما طاقت ہستے، ہما قوت ہستے، آ وت دوئیں ایم پی اے اور ایم این اے دستا، میئر اور ڈسٹرکٹ چیئرمین دستا۔ اے و مطلب ایشیں وترا چہ بری الذمہ کنگ ءِ خاطرا مطلب ایشیں کہ یکی گوشی کہ اے گوں ما ایم پی اے تاوان نہ کنگا ایں، دومی ایم پی اے گوشی آ گوں ما تاوان کنگا نہ ایں۔ اے یکجا و یک مشت مطلب بوگ ءِ واسطہ تیار نہ آں۔ اے پنجگور ءِ تمامیں پولیٹیکل پارٹیز کہ ہستاں، بشمول مئے مذہبی جماعت ہستاں، اے مطلب ایشیں ایشانی قول و فعل ءِ تہا تضاد ہستیں۔ ما ہمے سرپد بی کہ اے گوں پنجگور ءِ لس مخلوق ءِ جو آواں اصل اڑ و جنجال ہستاں، ایشانی ظاہری صورت و اسٹیج ءِ سر ءَ دگر آں اور پدا باطنی ایشانی جو کارکردگی آ دگر آں۔ اصل ہم لفادی تو شریں تقریری تک محدود ہیں کہ بزاں ما وتی فرض ادا کو۔ تو لس مہلوک ءِ گپ ءَ رجا کہ ایشانی مطلب کار تنو یک انٹرسٹ تنو دا نیاں۔ بلے دگہ انوں تو پیسر تو گوشت کہ بارڈر بندی یک مزنیں منفی، یک نیگیٹو اثر دور داتا پنجگور تہا۔ نوں یک ایش کہ ساری بارڈر پاچا وتی وڑا چلگا ہے کہ ہر کس شو گونیا دانے آرتے وتی گاڑی سر شو، آلٹو سر شو، نوں خیر بند، ٹوکن مافیا اور ٹوکن سسٹم جوڑ بوتا۔ ادا دو چیزاں، دو جستاں یک جاگہ ایرش کنی۔ یک ایش کہ بارڈر بندی ءَ عام مردم، عام مردمانی گپاں کہ لس مہلوک ءِ سر چے اثر دور داتا اور ٹوکن کہ جوڑ بوتاں، بارڈر ٹوکن ءَ عام عوام ءَ را چے فائدگ دات و عام عوام ءِ گپاں آ را چے فائدگ دات و چے نقصان؟ ٹوکن پچا ٹوکن و ہما دوران کہ گزشتہ بی این پی عوامی ءِ میر اسداللہ صاحب ایزی ءِ دور کہ ہستا 2000 پسکا آخری انڈا 23 24 ءَ تو پنجگور ءِ تہا آ کہ دوران ءَ اسٹارٹنگ ءَ کہ ایف سی ءَ اسٹارٹ کو تو آ دوران ءِ تہا باقاعدہ طور ءَ ویریفیکیشن ءِ خاطر ءَ یک جوانیں ترتیبی ایف سی ءَ داتگ ات۔ تو آئی تہا 8 سے 12 ہزار ٹوکن گاڑی بما ءَ گوں تصدیق شدہ اندازے ءَ، مطلب تصدیق بوتن، ٹوکن اسٹیکر بوتن و یعنی ہما حقداریں مردم کہ اکثر گاڑی است ات، ہمارا رسگا ات۔ لیکن بدقسمتی ءَ ادا پدا سیاست انوالو بوت۔ تو خاص کر بی این پی عوامی ءِ واجہ میر اسداللہ صاحب ءِ جو سابقہ دور کہ است ات، تو آئی تہا آ واجکار ءِ جو ہما ڈپٹی کمشنر پنجگور رزاق ساسولی است ات یا اسسٹنٹ کمشنر میں واجہ برکت صاحب است ات، تو آ دورانا اے ظالماں گوں بے دریگیں اندازے ءَ ٹوکن مطلب ایشی زرت تو سیاسی طور ءَ وتی سیاسی آ جو جیالہ استانی سرا تقسیم کرت۔ تو ہمے اسٹیکر ٹوکن مطلب یعنی کہ میر اسداللہ صاحب ءِ دوران ءَ بگرے تا کہ انڈا تک 2024 ءَ تک تو ادا مطلب ایشی انت مرچی روچ ءَ تک پنجگور ءِ ٹوکن اسٹیکرانی تعداد مطلب 24 ہزار ءَ برز آتا ٹچ انت۔ یعنی 8000 ٹوکن ءَ بگرے، 8000 تصدیق شدہ ٹوکن ءَ بگرے کہ ایف سی ءِ دوران ءَ بو، تو انو 24 ہزار ٹوکن ءَ۔ اور اے ٹوکنانی تہا من بحیثیت ایک سماجی کارکن اکثر ما مطلب وتی اسپیچانی تہا گوشتا، اسٹیجانی سرا گوشتا، ایشانی تہا 90 پرسنٹ مافیازانی حوالے آیاں۔ یعنی ہما غریب طبقہ، ہما بے روزگار، ہما نوجوان، ہما غریب و لاچار و ہما یتیمیں جنوزام ءِ بزگیں یکیں بچ آ پچ کپتگاں۔ لیکن ادا ہما لیڈر کہ پنجگور ءِ تہا ہستاں، خاص کر جو ایشانی اکثر جو سیاسی پارٹیزانی قائدین ہستاں، آ چاہے مذہبی طبقہ بہ باں یا سیکولر نظام ءِ تحت بہ باں یا قوم پرست بہ باں، تو اے تمامی جو ہستیں اے بے دریگ ایشاں مطلب ٹوکن اسٹیکر استعمال کو، تو غریب مطلب چی چیزے، تو غریب چی؟ غریب ایشی کہ ایشاں پدا وتی ڈیلیور، وتی کلینڈر ہمیں غریباں کرت۔ اور پدا گپ ایشی کہ پنجگور ءِ ما اعلیٰ سطح بیوروکریٹس کہ 19 گریڈ ءِ مردماں ما وت زانی کہ کئے ٹوکن کئے شاہ۔ 20 ٹوکن سر ہستے و پدا نہ کہ جندہ رستش۔ ہاں۔ آنی سر ہرچی کہ ہمسائگ ہمراہ و خاص کر چیزے جو ہما میں وتی ہما قوم ہستاں کہ آبادکار ہستاں کہ علاقیانی تہ نشتگاں، آیانی این آئی سی آنا زرتگاں، فی مطلب لوڈے 5000 روپیہ بزگانا دیگا آیاں۔ تو ہمیں بیوروکریٹس بہ باں اور ہمیں جو مطلب سیاسی جیالہ بہ باں، تقریباً ہر یک ءَ را 60، 70، 80، 50 اسٹیکر ہست۔ تو اے اسٹیکر ءَ اے موجودہ نظام ما ہمیں سرپد بی، ما انگت گوشگا ہوں، اے اسٹیکر ٹوکن نظام ہنو غریب ءَ را فائدہ دیگا نہیں۔ اگرچہ بارڈر بند ہے، یہ صرف ہما 5000، 10000 کے بزگانا کہ نہ رستا، ہما بزگ متاثر بوگا آیا۔ آ مافیاز کہ آئی کروڑاں روپی کمائی کرتا، آنی مطلب ایشی کہ گوشار بوڑی ورگن۔ مطلب، اے بارڈر ءَ ایف سی ءَ چہ بغیر تکہ پولیس ءَ چہ بغیر تکہ سیاسی ورکراں چہ بغیر یا کہ دگہ لینڈ مافیا و سمگلر ءَ اے درستاں فائدگ داتا اور عام مردم ءَ را ایشی خاصیں چیزے نہ داتا، بلے کمو زندگ بوتا، ما آئی ءِ سر یک ٹپے جتگی، دگہ چیزے 5000 رستا ایش سر۔ بلے یک کمو یک تصورے کناں، یک زمانگے ءَ مطلب ہما دوران کہ باڑ ماڑ نیست اتاں، بارڈر پاچا کہ ہر کسا وتی 2000 ءِ سر شو آرتی کہ موٹر سائیکل ءِ سر شو آرتی، اور نوں کہ باڑ جنگ بو، انوں کہ فل بند ہیں۔ انوں شما میں ایک دور پیسر دیشو سوشل میڈیا تے گپا تے ہمیش سر اسٹرائک کرتگا۔ گڑا نوں کہ فل بند ہیں، گڑا چی اثر کپتا مخلوقات سرا؟ سر، انو پنجگور ءِ تہا اگر ما ترا بگوشاں کہ انو پنجگور ءِ بازار بہ باں، پنجگور ءِ مین روڈ بہ باں، پنجگور ءِ مارکیٹ بہ باں، پہ سمجھ کھنڈرات جوڑ انت۔ اے پنجگور ءِ، اے چیز ءَ وت و سرپد ءِ کہ پنجگور ءِ اے بارڈر کہ استیں مئے و شمئے، یعنی چہ ملک ءِ ہما آزادی و چشی بنیاد ءَ ساری تر مئے وتی یک لنکے بوتا، مئے و ایران ءِ بارڈر ءِ مخلوق ءِ شادی بوتگاں، مئے پرس و پاتیا بوتگاں، ہمے یک بلاہیں نظامے گوں بارڈر ءَ وابستہ بوتا۔ نوں ہنو کہ ایشرا بند ئے کرتا، ما ہمے وجہ اولا ترا گو کہ اگر ہنو 8 بجہ یکے برو روڈے سرا ما نانے گیری، ارا دز نیلا، دز کئے؟ دز آ مجبور ایں نا۔ آئی ذریعہ معاش بزگے بیزا ما بارڈر بوتا، کاروبار بوتا، کلینٹری بوتا، ڈیلیور بوتا، ٹوکن بوتا، اسٹیکری بوتا۔ تو ایشی ہنو پنجگور سرا ہنچو اثر انداز بوتا کہ ہنو پنجگور ٹوٹل مطلب ایشی پسند جو مطلب پنجگور مخلوق سمیت رخشان ڈویژن بی بی یا مکران ڈویژن بی بی، آ مطلب کھنڈرات جوڑا سوگ بنائینگا گسانی تا فاقہ کشی عالمی۔ جیسا من بحیثیت یک سوشل ورکری ہنو منی کرا تو مرچی مردمی آتا کہ بیا کہ مئے کرا یک لاچاری بیماری ہستیں، تو مہربانی کن ایشی ویڈیو چیزی بنائے۔ من گو بھئی ہنو راجے قوم و راج و انچو یک گوجنو تو نہ مرگائیں۔ یعنی اگر ہنو ما اپیلی بکنی زردوک و ہما کاروباری حضرات بوتگا، زردوک و ہما راج و قوم بوتا کہ آناں زرے بوتا کہ منا داتگ انتش۔ نوں ایشی ہر لیول اگر بچارے، مطلب ایشی تباہی و اگر ما سرپد بی، اگر بارڈر پچ کنگ نہ بو، مزید بدامنی بی، مزید دزی ڈکیتی بی، اور ہنچیں خانوادیانی زہگ و نماسگ دزی تے انوالو بوگایاں کہ آ وتی وقت و زمانگ ءَ پنجگور ءِ واجہ بوتگاں، مجبوری ایشی کہ روزگار بی۔ اچھا، دومی دگہ یک گیشتریں یک بے روزگاری مردم ءَ را نشہ ءِ نیمگ ءَ بابت مرچاں دگہ نوک نوکیں نشہ آں کہ آہتگاں، شیشہ و کرسٹل وغیرہ انچیں کہ گیشتر بازیں مردم خودکشی ہوں کنگ ءَ ایں، بازیں مردم مرگ ءَ ایں۔ بلے چوشیں گیس ہم نے کہ آئی تہ نشہ آماچیں مردم نیست۔ ہر یک فیملی تہ ضرور یک دو است، ورنا وانندہ۔ پد ایشی چہ ابید دگہ یک اسپتالے پچ بو، مسلم ملنگ پچ کو والنٹیئرلی شرکارا را مئے کدو انٹرویو کرتگ۔ گڑا من ترا پدا من نہ دیستا کہ مطلب اودے حاکم وقت بہ باں یا کہ سرکاری مشینری بہ بی، یک کسیں ادارے کہ آئی والنٹیئرلی پچ کرتا، ایشرا فائنانشل کمک بکناں یا کہ دگہ آئی ترتیب بدیاں کمو، اے بابت تو چی گوشے کہ درہا سرپداں کہ منشیات ہیں، ہر کسی گس انوالو ہیں، پدا ادارہ نوں ہست موجود ہیں، پیش نیست ات۔ گڑا ادا بھی انٹرسٹ نہ زورگ ءِ وجہ چی ہیں گڑا؟ ادا پدا من ترا ہما گو کہ پنجگور ءِ تہا پدا ہما شومیں جراثیم ہستے کہ تو ہرچی بوشے من جوانی کاری کنی، لیکن ترا قبول نہ کن۔ ترا نیلاں۔ ترا نیلاں، سرکار ہندا نیلاں نا۔ نوں حاجی مسلم ملنگ صاحب بہ بی، آئی ءِ جو براس بہ باں، ما ہمے سرپد بی کہ آ پنجگور ءِ نا بلوچستان ءِ واسطہ یک جہادی کنگ ءَ آیاں۔ تو آئی یک ادارے ءَ را پچ کرتگ ءَ، ایشی ہما افتتاحی پروگرام کہ ہما روچاں بو، ہما افتتاحی پروگرام ءِ تہ اسٹیج سرا ما وت گوشت کہ حاجی مسلم ملنگ صاحب، اگر تو پشتا چک نہ جنے، دیما رئے تو کامیاب بے، اگر نہ ترا وڑ وڑی الزام جناں، ترا گپ جناں، تئی سینٹر ءِ ناکامی ءِ کوشش کناں۔ تو ما سینٹر ءَ چونکہ منی رابطہ بی حاجی مسلم ملنگ بحیثیت یک سوشل ورکری، منی براس ءِ مہربانی مردمی، تو انتہائی یک جوانیں، خانوادہ انسانی کہ پہ پنجگور ءِ لس مخلوق ءِ خاطر یک بلائیں قربانی دیگ ءَ ایں۔ تو حاجی مسلم ملنگ صاحب ءِ سینٹر ءَ سر ہنو پنجگور ءِ تہا تقریباً 2500 ءَ گیش، مطلب ایشی منشیات ءِ عادی افراد آناں علاج کرتگ، فارغ کرتگ۔ حاجی مسلم ملنگ صاحب ءِ سینٹر ءِ سرا 24 گھنٹے ءِ تہا، یعنی چہ ناشتہ و نانا بگرے، پیشی میگ ءَ درائے تک، شپیگ ءَ درائے، تقریباً 60 سے 65 ہزار روپئی خرچہ ایں۔ تا زی ءِ روچا ما ہمودا بوتگوں، تقریباً 230 مطلب منشیات ءِ عادی افراد ہمودا آنی علاج بوگا ایں۔ تقریباً 30 سے 40 آئی دگہ اسٹاف ایں، یعنی 300 مردم ءِ نان ءِ اخراجات آ گوشگا ایں کہ کم از کم 60 سے 65 ہزار آنی اخراجات آئے گا۔ لیکن گوشگا ایں، حاجی صاحب ہمیں گوشگا ایں کہ گوما پنجگور ءِ تہا، مطلب ایشی کس تعاون کنگا نہ ایں۔ جیسا کہ پرس کا ما انو مثال ترا دیں کہ زی ءِ روچے تا پرس کا ما شتوں، اگر ما چارے دگہ چیزے گوما نہ بی، لیکن ما وتی الٹو ءِ تا مطلب گونی یا مطلب ایشی ہرماگ ما کرت زرت شت بگو کم از کم دگہ نہ بی کہربا ءِ ہرماگی ما کم از کم پر انی خاطر ببریں گو۔ تو آ گوشگا ایں بلائیں حامینی گوستا یک مردم یارا اے توفیق نہ بوتا کہ کیلو ءِ ہرماگ میں بیائیں اسپتال ءَ سر بکنیں۔ اگوں اسپتال ءَ پنجگور ءِ چاہے مخیر حضرات بہ باں یا سپید پوش بہ باں یا پنجگور ءِ پولیٹیکل پارٹیز بہ باں، آ ہچ تعاون کنگ ءَ آ وڑا نیاں۔ ما وہ ہمے سرپد بوگاں کہ حاجی مسلم ملنگی مدد تا اللہ رب العزت چہ گیبا کنگا۔ اگر نہ 300 مردم ءِ ورگ و چرگ و انتظامات و حساب کتاب انگت ءَ بزگ واسطہ مسئلہ پیدا کنگا ایں، بارے ڈیم گوئی برگا ایں، بارے پیپانی سوچگا ایں، بارے وڑ وڑیں مسئلہ کنگا ایں۔ تو حاجی مسلم ملنگ بلوچستان ءِ واسطہ من گوشی یک مرد مجاہدی۔ تو مئے ادے مخلوق بلے بدبختی و بدقسمتی ہمیش ایں، تا زندگیں قدرائے نزان، مرت گوشی یار چونیں جوانیں مردمی ءَ، چونیں قربانی یے داتگ ءَ، چونیں حساب کتابی ءَ۔ حاجی مسلم ملنگی واسطہ مطلب ایش پنجگور ءِ پولیٹیکل پارٹیز بہ باں یا پنجگور ءِ سپید پوش بہ باں، رمضان ءِ زکات ءَ تک وتی دئیگ ءِ واسطہ تیار نیاں، جبکہ مفتی حضرات ہم فتوا بھی مفتی آصف داتگ ات کہ زکات ءِ حقدار ہستاں۔ ایشتا پرس کنو حاجی مسلم صاحب گوشگ ءَ کہ 100 ءَ گیشتر ہنچیں منی کرا پیشنٹ ہستاں کہ آنی مردمان ہما روچ ءَ حتی داخل کرتگاں، پدا وتی رابطہ نمبر آرا من غلطی داتگش، تو روزگار مرچی وتی مردمانی پشتانی آئیں کہ مرتگاں زندگاں، نوں مانی علاج کرتا، سال دو عید گوستا، پچوں داتگاں، ہر چیزوں داتگاں، نوں ای قدر مطلب ایش مخلوق ادا چو ای اندازہ کنگا تو زریں آرا دکھ بھی اور افسوس بھی۔ یکے و اے درہیں مسئلہ کہ ہست پنجگور ءِ امن و امان، بارڈر، بے روزگاری، دزی و ڈنگی، مطلب یک نوں حالت ما اکثر وتی پروگرام ءَ انچو گوشتگ کہ دگہ جاگہ چو نہ بوتہ، بلے مرچاں بلوچانی تہ یک دگہ رواجے آتک کہ گسے تہا تو وپتگے ہمود کہ ترا جنت و کشی نا۔ تو پیسر کمو ہم دشمنی ءَ را کمو یک بارڈرے بوتہ، آرا یک کوڈ آف کنڈکٹس بوتگ کہ ترا داشتگش کہ ستر دشمنی بکن، گسے ترا گسے تہا روگی نہیں۔ مطلب آخری حد تک پنچواں یک مستریں جرم کہ منی کرا سزا ہمائیں کہ یکے دیما گن پوائنٹ سرا گس والا ماسے براسے گوہارے ریپ کنے۔ اے وڑیں دو کیس پنجگور بوتہ کہ یک جاگہ یا ہنچوش پنچ مردم اتاں، ایشاں شو، مطلب، گن پوائنٹ سر پس ماسے دیما ریپ کرتاں اور گسانی تہا برو دو تربت ءَ ہم انچو بوتگ کہ در رند دزگ۔ اور اے مطلب زندگی ءِ آخری کنڈیشن ہے، ہمودا کہ انسان سروائیو کرت نہ کہ صرف زندگ بوگ لوٹگا ہیں۔ گڑا اے حالتانی تہا سیاسی پارٹیانی، مذہبی جماعتانی، یا کہ مسیت ملا و پیش امامانی کہ ہما کہ خطبہ دیاں، اور اے دگہ سوشل ورکرانی رول چے باں کہ اے درہیں مسئلہ آناں چے وڑا حل بکناں؟ اے بابت ءَ بچار، اے بلاہیں ظلم بوگا ایں، جبر بوگا ایں، ادے مخلوق مطلب ایش ایں کہ جو پنجگور ءِ ہما عوام ہستیں، اکثر اے مخلوق ءِ وتی جندے ہمیں جو سیاسی اکابرین ہستاں، قائدین ہستاں یا مذہبی جماعت لیڈر ہستاں، عوام ءِ اعتماد شہ چٹتا نا۔ ایشان مطلب بار بار ایشان شروعات ءَ جیسا ما اسٹیکر ءِ باری ءَ ترا گوشت کہ آ دوران اگر اسٹیکر ءِ تھا عوامی ءِ دوران بی این پی عوامی ءِ بوتا، 50% بی این پی عوامی اسٹیکر ایش اشرتا نہ کرتگ، لیکن 50% اپوزیشن اور پنجگور آل پارٹیز ءَ ایشانی ایش اشرتا نہ کرتگ ات۔ تو آ دوران ءَ ہمیں بارڈر کمیٹی کہ ایشاں جوڑ کرتگ ات، عوام بزگ ہزارانی تعداد ءَ گوں ایشانی پشتا گون گوں، وڑ وڑ گون گوں، لیکن رزلٹ کہ درات تہ ہر یکیا پہ وتی فیملی، پہ وتی رشتہ دار واسطہ کو، پہ پبلک ہچ نہ کو۔ تو مرچی اگر پرس کا ہر معاملہ، چاہے بارڈر ایشو بہ بی یا امن و امان معاملہ بہ بی، پبلک ءِ منی جندے وتی مطلب ایش کہ تجزیہ ہمیش کہ پبلک ءِ وتی جندے ہما اعتماد جند چہ سیاسی لیڈراں گوستہ۔ پرس کہ من آل پارٹیز آنی میٹنگانی تہا برے برے وت ہمے گپا جنی کہ بھئی پنجگور سوچگا ایں، جلگا ایں، چہ تو گندتر ہچ بوت نہ کن کہ ہما شما چہ گسا در کایاں، واپسی بارے رایاں یا نہ ریاں، ہمے ماس مطلب ایش مرا دستا پشتا جناں، تنا ٹیما گیٹے دپا انتظار ایں کہ بارے مئے بچ کئے نئے، تو پچہ شما خاموشی، پچہ شما نہ کنی۔ تو آ ہمے گوشگا ایں کہ عوام در نئے، ما گوشتا عوام ای وجہ در نئے کہ عوامانی ہمے اعتماد جندار شما ختم کرتا۔ و واقعی عوام در نئے، پرس کہ ہمدا چیزے روچ ساری تر چتکان بازار ءِ تھا ڈکیتی بوتگ ات، تو انجمن تاجران ریلی کشتگ ات، مارا گوشتگی تو شما گون بوتگ ڈی سی آفس ءِ دیما۔ ہما جندے حاجی انیس مارکیٹ ءِ تھا کہ دزان احتا لاکھوں روپیے، مطلب ایش کل عام روچا ڈکیتی کرتگ ات، ہما حاجی انیس مارکیٹ ءِ چتکان ءِ جندے ہما دکاندارانی جند گوں جلوس ءَ گون نہ گوں۔ نو ایشانی جند کہ گون نہ گوں، گڑا پدا مطلب ایشی ایشان وہ پدا بہانے رسی کہ پبلک ءِ جند در نئے۔ تو آ ہمے گوشگا ایں کہ ما در کایاں، پبلک گوں ما گون نہ بی، لیکن ما ہمے گوشی کہ پبلک ءِ اعتماد ءَ را ختم کرتا۔ پبلک تو کسی سر اعتماد کنگ ءِ واسطہ تیار بھی نہیں۔ اور پدا شمس صاحب کمو مطلب ایشی پدا دو تل دو پوستی بھی پنجگور ءِ لیڈرانی تھا ہستیں گو۔ آؤ، ایشرا خامخا ڈپلومیسی، منافقت تر ڈپلومیسی نام دے مرچی باندا۔ تو اے ہستا ایشانی سر چی۔ گڑا اسپتالانی فرض کہ یک مسئلہ وہ ایشیں کہ اسپتالاں یک منشیات ہیں، اسپتالانی کنڈیشن چون ایں پنجگور ءَ؟ انو فرض کن ما اشکنگا گندگا ایں کہ پنجگور ءِ مردم تربت ءَ ریاں علاج ءَ، کوئٹہ، ایدگہ جاگہاں گیشتر۔ پنجگور ءِ ہاسپٹلانی سسٹم چون ایں، اسپتالانی؟ انچو باز اسپتالاں پدا؟ جی ہاں، پنجگور ءِ تب چہ، پنجگور ءِ تہا بدقسمتی ءَ یکے و ہمے منی یک گلہ شکوہ گوں پنجگور ءِ سرمایہ داریں مردمانی کہ افسوز ءِ گپے کہ پنجگور ءِ تہا مطلب بلاہ بلاہیں ٹریں سرمایہ دار موجود اَنت۔ بدقسمتی ءَ اے وتی سرمایہ پنجگور ءِ تہا جنگ ءَ نیاں، شعبہ ہیلتھ ءِ تہا۔ مطلب جیسا کہ اگر ما بار بار تربت ءِ نام ءَ گراں، تربت ءِ گنا و پرشتہ یعنی حتی اسپتال و ہاسپٹل اور سسٹم ءَ را بحال و نہ کرتا۔ تو پنجگور ءِ سرمایہ دار ہرچی کہ سیر بوان ءَ اے کمبخت وتی دولت ءَ منتقل کنان ءَ کراچی و کوئٹہ و اسلام آباد ءَ امارات ءَ جمع کنان و ریان ءَ۔ ایشانی تہا اے سوچ ہچ نیست کہ ما وتی ہمے زراں بزوراں، ہمے سرمایہ بجناں، پنجگور ءِ لس مخلوق ءِ واسطہ کم از کم یک ہاسپٹلی پچ کنے، بلائیں تہ ڈاکٹرز کارے، آئی تہ یک بلائیں نظامی کارے، لیکن آ چیز بھی بوگ ءَ نہیں۔ تو دومی نیمگ ءَ پنجگور ءِ ٹیچنگ اسپتال پنجگور ءِ تہا و بالکل سہولت ءِ 100 فیصد فقدان ایں۔ اودا مطلب زیئیں روچے تک تا شعبہ ایمرجنسی ءِ تہا تو آ اودا دو مردم رہے گا، پیشنٹ کشا برتا، مطلب کینولا و سرنج تک نیستا۔ نوں پنجگور ءِ اسپتال ہنو پسنج ہما برائے نام ہستیں کہ مطلب ایشی اگر نوکی ایم ایس ای کاراں یا ڈی ایچ او کاراں، تو آ ہما ایم ایس وتی غریب، جیسا انو اگر ایم ایس ڈاکٹر وزیر خان ایں، ما اکثر بیشتر بری بری رہیں گوربام کہ بری کوئی حادثہ مسئلہ بوتا، تو ایم ایس ءِ جند بزگ موجود ایں۔ پچے گپا اگر ما مجنی من اللہ جست کن، ایم ایس ءِ جند موجود ایں، ڈاکٹرز نیست۔ مطلب تمامیں روچے تا ایکا ڈاکٹرز و ایکا سسٹم تا اودا چار پنچ ڈاکٹراں وتی وڑا کایاں۔ البتہ بیگاہ پدا ہر یکے مطلب وتی وڑا 1.5 انچ مسجد یا کلینکی جوڑ کرتا وتی وڑا نندا۔ پنجگور ءِ ہاسپٹل ءِ تہا مطلب ایشیں نہ کوئی ٹیسٹے خاص، آیا مشینری کروڑاں روپیہ۔ پنجگور ءِ ہمے جو خدابادان ءِ 50 بیڈڈ ہاسپٹل ایں، تو ایشی تہا کروڑاں روپیہ مشینری ءِ ساز و سامان۔ گوستگیں سال ءَ ایشرا ایم ایس نیست، ایشی فنڈ ریلیپس بوتاں، واپس شتاں، بجٹ ءِ جند واپس بوت۔ بالکل، بالکل سر، بوتگ ات، بوتگ ات۔ تو ہنو اگرچہ ایشرا ڈاکٹر نثار ءَ ایشی ہمے 50 بیڈڈ ایم ایس اش کرتا، مشینری ہستاں، مطلب منی معلوم ہمیشہ ہما چکر ءَ کہ ایشاں 50 لاکھ یک جنریٹرے کہ داتا، تا روزگار مرچی جنریٹر ساڑا گائیں، بلے تا روزگار مرچی اسٹارٹ نہ بوتا۔ ہمے پیما مئے ہاسپٹل ءِ تہا تو ایمرجنسی ءِ تہا اگر ما بچاراں، ایمرجنسی ءِ تہا صفائی یا سہولت نظام ءِ جند نیست ایں۔ ہسپتال ءِ تہا کوئی مطلب ایشیں کہ شریں علاج حساب کتاب بوگ ءَ نہ ایں۔ بدقسمتی ایشیں کہ پنجگور ءِ مخلوق ءَ نیم عوامی ءَ را ووٹ دا، نیم نیشنل ءَ را ووٹ دا۔ نوں آ گوشی بی این پی گوشی، عوام گوشی آ شرے پکن، آ گوشی آ شرے پکن، درمیان ءَ عوام ذلیل و خوارے۔ عوام ءَ را کوئی حال احوال نہیں۔ نوں اے سلسلے ءَ مطلب ایشیں پنجگور ءِ عام بیماری اگر یکے را دردے بگی، کلنڈیں الٹوے استی، سیدھا بغیر جست و پرس ءَ تربت ءَ زاہد ہچ بوگ ءَ نہ ایں۔ گڈسر ءَ یک جستے کناں۔ یکے وشیں کہ بارڈر ءِ بندی، شما آل پارٹیز احتجاج کنگ ءَ ئے، شمئے لوٹ چی آں؟ اور شما اگاں بارڈر پچ مبی شما چی کنے؟ اور گوں ہمے گپا گوں اوار تو چی کلا دئیگ لوٹے مردماں کہ ترا انو گوش درگا ایں، نہ صرف پنجگور ءَ، اوورآل ترا گوش درگا ایں کہ تو دگہ گپے اگاں چیزے شما پش کپتہ تو آئی ءَ ہوں بگو اور وتی پروگرام ءَ بگوش کہ شمئے مول و مراد چی آں، لوٹ چی آں اور اگاں پچ مبی گڑا شما چی کنے؟ مئے اولی سر پنجگور ءِ گوں بارڈر کمیٹی بہ باں یا ادا مطلب مختلفیں جو تنظیم استاں، فلاحی استاں، تو جد و جہد ما کنگ ءَ ایں کہ بارڈر ہر صورت ءَ پچ بہ بی۔ لیکن زیادہ تر پنجگور ءِ جو ہما غریب طبقہ ہستیں، ہما بے روزگار جو ہستاں، آ زیادہ تر ہمے گوشگ ءَ ایں کہ ٹوکن سسٹم ختم کنگ بہ بی اور این آئی سی ءَ را ٹوکن ءِ درجہ دیگ بہ بی۔ اور کجام مردم ءَ را کہ این آئی سی ہست اور بشمول کہ ہر گاڑی ہستیں، آ باقاعدہ طورا، آزادانہ طورا، رضاکارانہ طورا آ بارڈر سر کاروبار بکن۔ لیکن فی الحال مطلب ایشی ہمیں تمامی انانی اے پوائنٹ سرا ما متفق ہیں کہ فی الحال بارڈر ہر حالا پچ بہ بی۔ اور چہ بارڈر پچ بوگا بعد مطلب ایشی، اے اگرچہ منی پرسنل وتی ذاتی تجویز ہیں کہ ٹوکن، این آئی سی را ٹوکن درجہ دیگ بہ بی، لیکن بارڈر اگر پچ نہ بو، پنجگور ءِ حالات باز خراب آں۔ آل پارٹیز ءِ مئے ہر ٹائم باید میٹنگ و حساب کتاب کہ بوتگ آں، تو آنی بھی کوشش و جد و جہد و ہمیش ہست، لیکن گپ ایش کہ وقتی ما انتظامیہ ءِ بابت ءَ گنداں تو پرس کا ڈپٹی کمشنر پنجگور ءَ را ما وت پرسنلی جست کرتگ، سر بارڈر ءِ حال احوال، گوشی بس آپ لوگ دعا کریں، ہم بھی دعا کریں گے، بس اللہ خیر کریں۔ دعا کریں گے۔ ہاں۔ نوں یا وتی یک ڈپٹی کمشنر اے گپا جاں، انتظامیہ اے گپا جاں اور سیاسی اکابرین گوشاں بھئی مئے و دست نرسی، مارا شما ہرچی گوشے مکناں۔ تو ہما جو مافیاز ہستاں، مطلب ایشی ما یک بری پدا ترا گوشی کہ ہما جو مافیاز ہستاں، تو آیانی وجہ اے مرچی پنجگور ءِ جو صورتحال ہستیں، پنجگور ءِ بدامنی ہستیں، پنجگور ءِ بزگی ہستیں، پنجگور ءِ لاچاری ہستیں، آ ہما بختاوریں مافیازانی وجہ ہستاں۔ تو دومی ما سر اے میسج ءَ دیگ لوٹیں کہ پنجگور ءِ ٹیچنگ ہسپتال ءِ تہا کہ تھیلیسیمیا کیئر سینٹر موجود ایں، تو آئی تہا 278 ءِ قریب ءَ تھیلیسیمیا ءِ گونڈیں زاگ ہستاں۔ انچیں پس ہستاں، والدین ہستاں کہ بزگانی سے سے زاگ اے مرض ءَ مبتلا ایں۔ اے نوں 15 روچ ءِ سرا، 20 روچ ءِ سرا بلڈ لوٹگا ایں۔ ہمے ہسپتال ءِ تہا ایمرجنسی ءِ تہا من ترا گوشی سرنج و کینولا نی، بلے ہمے ہسپتال ءِ تہا نوں ایشانی واسطہ خونے بندوبست کنگ یک بلاہیں چیلنجے نوں مارا آئی سامنا ایں۔ تو ظاہر یک بلڈ بیگ ءِ سر انوں پنجگور میڈیکل اسٹور ءِ قیمت ءَ 850 روپی صرف بلڈ بیگ ءِ جند ءِ قیمت ایں۔ تو گوں 15 آ دگہ 150 گوں ما کٹا 1000 انوں اے پسے کہ سے زاگاں ایشی جند مطلب بے روزگاری، مزدوری، ہنچیں پس کہ بری بری وتی زاگاں دور دیں کہ بھئی ایشرا بزوری اگر بلڈ نی جنی تی ٹھیک نہ جنی پمیگی میری بری کڈا دوری دے من کار نی۔ انچو مایوس ایں بزگ نا۔ تو ما دم برتگی سر، من چہ تئی مطلب چینل ءِ توسط ءَ ہم گوں پنجگور سمیت گوں وتی تمامیں بلوچستان نہ بلکہ دنیا ءِ سربر تمامیں بلوچ قوم و راج ءَ ہم گزارش کنی کہ گمی تھیلیسیمیا ءِ کسانیں معصومیں زہگانی واسطہ ہم ایشانی خیالداری کنگ لوٹی۔ پنجگور ءِ جو مخلوق ظاہری مارا گوش دارگا انت تو چاہیں بھی منی گزارش ہمیش کہ انچو کہ بیائیں وزٹ پہ کناں، بچاراں کہ پوزیشن ءِ جند چی ایں، چی حال احوال ایں۔ تو ہمے پیما حاجی مسلم ملنگ صاحب ءِ سینٹر ءَ اودا وزٹ پہ کنی، بیائیں بچاری اودے پوزیشن ءَ بگری، بارے چیکا خرچ بوگا، چیکا درچ بوگا، جوانیں کاری بوگا۔ اگرچہ بزگیں حاجی مسلم ملنگ صاحب اے گپ ءَ علاج کرگا، پدا ڈنا منشیات ءِ اڈا و سسٹم اے پدا ہما وڑا چلگا۔ ما چیکا گشتاں سر وت شتا اودا انتظامیہ را، ایس پی، ڈی پی او، ایشانا گوشتا، بھئی گوشی تو آپ کو پتہ ہے کہاں کہاں سے منشیات کے کاروبار ہو رہے ہیں؟ گوشی سر تو جندے مردم بختاور تو و سرپد، منا چیے ٹارگٹ کنگا کہ تو نوں منا بگو کہ کے با کنگا؟ یہ منی کاروا نہیں، نہیں، تئی انتظامیہ کاری نا۔ تو آ وترا مطلب ہر چیز ءَ بری و ذمہ کنگا ایں۔ تو باید کہ مطلب یہ منشیات تو اگر ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ تہا ئے، ڈپٹی کمشنر ئے، اگر تو نزانے کہ پنجگور ءِ تہا منشیات کے بہا کنگ ءَ، بزاں تو نااہل ئے، تو فٹ نہ ئے وتی جاب ءِ سرا۔ یو، یو۔ اور روز دومی سر پنجگور ءِ جو ما ترقیاتی کار بوتگاں، اگرچہ آ گزشتہ بی این پی عوامی ءِ دور ءِ تہا ما نہ گوشاں شریں چیزانی ما تعریف ءَ کناں، لیکن ما ہمے سرپد بیں کہ وت بی این پی عوامی گوشگا کہ 2200 ارب روپیہ ما کار کرتا، مطلب اے چوک بنائینتگاں۔ بلے چوک و کارانی بالکل ما تعریف ءَ کنیں، جوانیں چیزے، لیکن اگر ایشی کارانا مطلب ایشی ما ڈنی کمپنیانا بداتیناں، چو تربت ءِ وڑا منی چیز زبردست بوتاں۔ نوں مطلب ہما کار بوگا ایں، لیکن کار چوٹ و چپوٹیں، مطلب ادا فٹ پاتھ جوڑ بوگا ایں، ہمے چوک جوڑ بوگا ایں، چوک ہچ اے وڑا نہیں ہے کہ مطلب ہما ٹریفک کے قانون نظام ءَ تو چا کپا برو، ما چی کپا بری، چو درمیانہ روڈ ہے، مطلب ایشی انچوشن کہ اگر یک ٹرک کی اشی ما ٹن کنی، باز ٹرک کے ٹائر بسٹ بوتگا نا، مطلب ہما انجینئر کہ ایشانا ما نقشہ داتگا، جی ہوا چو صحیح ترتیب نہ داتگن تی، لیکن پدا بھی واجہ میر اسد اللہ جو کرتگیں کاراں، آنی ما بالکل تعریف کناں، جوانیں کاراں کنگ ءَ انت۔ اور ما وتی سر یک باری پدا تئی لک منت ءَ گری اور باز تئی شکریہ ادا کنی کہ تو منی وڑی یک ناچیزی ءَ را مطلب ٹائم دات و وتی قوم و راج ءِ دیما تاکہ ما وتی ہم راج و قوم و راج ءِ دیما وتی چیزی گپ و اظہار خیال است ما کرتن سر۔ منتوار واجہ تئی، تئی باز منت کہ تو مارا عزت دات۔